السلام علیکم گلیں چاروکاں، من عبداللہ امام، شما چارگے منی یوٹیوب چینل ءَ۔ و مرچی ما روگا ایں دازن ءَ۔ دازن ءَ مرچی شمارا پیش داریں۔ خاص کر سنگتی مارا گوشتگا یا آسکانی ءَ کہ دازن ءَ مارا پیش دار و مرچی روگا ایں دازن ءَ۔ بیا مئے ہمراہداری ءَ بکنے۔ زمین سنجیں زدگ و پارگا جان، منی میتگ بہشت ءِ چارگا جان۔ شارا شنزتا ہوراں بہاریں، گنازینکاں کپوتانی تواریں۔ شتاں نوبت بیتیں بامسار۔ دازن آ راستی۔ ہاں، ہمے رش کتا دازن۔ ہر زیادہ ہے۔ اے دازن ءِ مڈل اسکول ایں و فٹبالی گراؤنڈ ہم ہمدا ایں۔ دازن ءِ بلوچ کلب ءِ ہمے چار دیواری توکا ایں۔ ما انی مین روڈ نیمگا اتکگیں۔ اے سیڈا ہم شمارا دازن ءَ پیش داریں۔ چون اے راہ پدا روت تمپا، ما تمپا ہم روگا ایں۔ شما دیما گندگا اے ٹرک اوشتاتگاں، اے ٹرک ہمے واسطہ اوشتاتگاں، ادا ڈیزل جناں، اے ڈپو اے، آر ایف ملانٹی ڈپو اے، سیٹھ شے عارف اے۔ بیا جست کنے رش نہ بیگ وجہ چی کہ پیسرا سک رش بوتا، گاڑیاں ٹرکاں رش بوتا ڈیزل واسطہ۔ اے دازن ڈپو ایں۔ مچ دازن ڈپو ایں، آر پہ۔ لین بند ایں، بس ڈپو ہچ نہیں۔ گاڑی نبی نا۔ لین بند ایں، یعنی گاڑی ہمیشہ نہیں۔ ہاں، لین بند ایں نا۔ باید لین پاپ بھی شما غریبانی واسطہ شرتریں کار مارے۔ پیسرا سک رش بتا۔ لین وجہ رش بتا۔ اے سنی چا؟ ما ہمشی دازن کسانیں ویڈیو یے گپتگا، ٹیم ہم نیستا، جلدی جلدی ما ویڈیو گپت و خاص کر یا آسکانی واسطہ مارا گوشتگ تے۔ سلامت باتے۔